تو ٽنڊي ۽ هن منڊي کان پوء هاڻي اهو منهنجي مٿان وزن اچي ويو آ. ٻٽالا مهانگا، سبزي مهانگي. ڪڪڙ کي ته باهه لڳي وئي آ. هاڻي توهان ڏسجو سردار حملو ٿو ڪري. کٻڙ خان کٻڙو، اڙي پسٽل وٺ. ها دعا ڪجو. وڃان ٿو حملي تي. ها حملو ٿي رهيو آ، حملو. ها تلاسي گڏهه جا. ڏي حال احوال، سڀن کي لتون ۽ اٽون هڻي ڪيرائي وڌئي. هاڻي کٻڙ خان کٻڙو آيو آ، ان سان مقابلو ڪر ته خبر پئجي ويندئي. ها شير دل اهيون، ڪو معمولي ناهيون. مري وي ڪاسائي جا کودڙا. پٽالا مهانگا، سبزي مهانگي، ڪڏهن نه ڇڏيندومانء، ڀلي ڪاري گڏهه هينگري ابا ڙي، ماري ڇڏي گهوڙا ڙي، اڙي حال وڃائي ڇڏيئي ابا، ها او اي آ. ٻٽالا ويا، ٽماٽا ويا، ڪڪڙ کي باهه لڳي وئي ڙي، ٻاري ڇڏي ظالم جا پٽ، ڪاسائي جا پٽ مار پوندئي ڙي قلندر جي گهوڙا، ماري ڇڏي ڙي گڏهيا پڇ ڙي با. رنبو پنهنجي پٽ جي هر ماڻهو کان پڇا ڪري ٿو ته ڌاڙيل جنگل ڪهڙي پاسي آهي؟ انهي پاسي وڃڻ لاء هو رستا پڇي ٿو. ماڻهو مختلف هن کي ڏس ڏين ٿا. انهي رستن تي نڪرڻ لاء رنبو تيار آهي مقابلي لاء پر ان کي ڪا واٽ ملي. ايتري ۾ رنبي کي هڪڙو اهڙو ماڻهو ملي ٿو جيڪو رنبي کي انهي جهنگ جي طرف وٺي وڃي ٿو جتي ڌاڙيل رهن ٿا. بيهه دا چاچا واسڪوٽي بيهه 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 هتي ادا منهنجو ڇوڪرڙو گم ٿي ويو آ. تنهنجو ڇوڪرو گم ٿي ويو آ. ڇوڪرو گم ناهي ٿيو پر ڌاڙيل کٻڙ خان هن کي اغوا ڪيو آ. کٻڙ خان جتي رهي ٿو مان اتي خبر آ مون کي. اوڏانهن وٺي هل ادا مون کي. ويهه هلون ٿا. ها وٺي ٿا هلون توکي ڇا ياد ڪندين. هي همراهه رنبي کي جهنگ ڏانهن وٺي وڃي رهيو آهي، جتي ڌاڙيل رهن ٿا ۽ انهن ڌاڙيلن جي اڏي تائين هن جي رسائي آهي. اتي هو جهنگ ۾ هن سان گڏ هلي ٿو ۽ اتي هن کي پهچائي ٿو. اڳتي پاڻ ڏسندا ته ڇا ٿو ٿئي. جر جهنگ ۾ توکي ڳوليندو وتان، توکي ڳوليندو وتان، توکي ڳوليندو وتان، ڪٿي آهين تون، ڪٿي آهين تون، آواز ڏي، آواز ڏي، توکي ڳوليان ٿو، آواز ڏي، مون کي آواز ڏي، آواز ڏي، آواز ڏي، آواز ڏي، آواز ڏي، توکي ڳوليان پيو، ڪٿي تون آهين، ڪٿي تون آهين، توکي ڳوليان پيو. ڪٿان آيو آهيان ڪٿي پيو ڳوليان آواز ڏي آواز. خبردار هوشيار پاڻ کي سمجهه گرفتار. پستول پري ڪيو ته مان ايڪشن هڻان. مان ڪاسائي رمبو سنگهه فرام انڊيا. چوهي کي جڏهن موت کڻندو آ ته پاڻهي اچي ڪوڙڪي ۾ ٻوٿ هڻندو آ. تون به اچي وين سڪا سڪ ٿي وين. خبردار هوشيار هتي ٿئين گرفتار سمجهيئي يا نه سمجهي گڏهه آ پڇ. ڪير چوهو آ ڪير ٻٽالو آ مون کي وٺي هل اوڏهين ته خبر پئجي ويندي ته مان ڪيئن هن جا ٽنگ ٽپڙ ايئن ٽنان ٽن نه ٿو ڪيان. ڀونڪ بند ڪر ڙي هل ڙي هل هل اڳيان. ٿي اڳيان هل هلو هل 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 اڳيان گڏهيا پڇ. تنهنجي گهنٽي واري جي وڄي وئي اڌورا ڄاول. مان مسڪين لاچار آهيان مون کي ڇڏيو ڙي گهوڙا ڙي. تون ڙي پٽاپٽي گڏهه تو مون سان غداري ڪئي. هي ها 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 هي هي ڪاڪا توکي ڪٽرائي ڦاڪا ڦاسي وئين نه. پٽاپٽي، تون ۽ تنهنجا ساٿي سڀ مرندا، ڪنهن کي زنده نه ڇڏيندس. ٻڌل آهين، پوء به نموني بازي ٿو ڪرين. توهان پنهنجي موت کي ٻڌو آ، تباهي توهان جي آ، مقدر آ، برباد ٿي ويندو، تباهه ٿي ويندو، چٽا چٽ ٿي ويندو. ڪٿي آ منهنجو ڇوڪرو؟ ڏس ڙي! توکي ناهي خبر، ٻٽالن کي باهه لڳي وئي آ، ڪڪڙ کي باهه لڳي وئي آ، هر شيء مهانگي ٿي وئي آ، پوء به توکي ڇوري جي لڳي پئي آ، خالي هٿ آيو هئين، ٻڌاء ته توکي هتي خيرات ۾ ڇورو ڏينداسين، هان؟ نانگي سائين جي ميلي تي پنڻ آيو هئين ته توکي زڪوات خيرات عشر ڏيون، هان؟ يا هڪڙي گولي توکي ٺوڪيون انهي ٿلهي پٽڪي ۾. ڌوٻي جو ڪتو نه گهر جو نه گهاٽ جو، هان؟ نه واٽ جو، ڇوڪرو منهنجو نه مليو ته پوء توسان اهو حشر ڪبو ته. ڇورو نه مليو تون ڇا ڪندين ٻڌاء ڇا ڪندين هان هان ٻڌاء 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 ڇا ڪندين تون مون کي ٻڌاء هان. مان ٻڌل آهيان لاچار آهيان توهان جيئن چوندؤ تيئن مان ڪندس مون کي ڇوڪري سان ملايو بس ڇوڪري سان ملايو. اڙي ڙي هن ڇوري کي وٺي اچو پر ڳالهه ٻڌو سڪ ڪري ٻڌي اچجوس. گرهه جي کودڙي اڳي به اسان کي اٽون هنيون هن، اڳي به اسان جو بوچڪو ڦيرائي ڇڏيائين، نه ٻٽالو ڇڏيائين نه ٽماٽو ڇڏيائين، وٺي جو گرهه جي پڇ کي، ها وٺي جوس جلدي ۾. هل ڙي ڪراڙي مينهن جا ڌالا. چنڊو چنڊن کي سو ڪوهه تي ڳولي لهي ابا تون به هتي. ماڻهين نڀاڳي دعا ئي اهڙي ڪئي هئي، اچڻ سان ئي ٻڌي پيو آهيان. تنهنجا ارڪان ئي اهڙا آهن، ڄڻ لت هڻي ڍڳو توکي ڪيرائي هليو ويندو آ، الزام امان تي، هان سڀ ڪم تنهنجا آهن بابا. ٻڌل نه هجان ها ته ٻه چنبا ٻوٿ وارا ٺوڪيا هيان. گڏهه جا پڇ، توکي ناهي خبر، مان سڄو ڪم پڪو ڪري ڇڏيو آ. پٽالا مهانگا، سبزي مهانگي، ڪڪڙ کي ته باهه لڳي وئي آ. ڊائلاگ بازي بند ڪيو، ڪم کي اڳتي وڌايو، ڪيل واعدو پورو ڪيو ڙي، ڪر واعدو پنهنجو پورو، سمجهئي نه سمجهئي. نه ته هن چوهي کي رک سنڌليء تي پير منهنجا مور لاڏا رک سنڌليء تي. بابا نه ڍڳا ڏجانء نه ڍور ڏجانء هنن کي. ڪتي جا پڇ توکي ناهي خبر ته هن اسان سان واعدو ڪيو آ، ٻٽالا مهانگا، سبزي مهانگي، ڪڪڙ کي ته باهه لڳي وئي آ، سو تنهنجي ڪري هي اسان جو چوڻ ڪندو، ضرور ڪندو. نه ته ٻي صورت ۾ توکي ٺڳن ٺاهه ڪندا. بابا جيڪو واعدو ڪيو اٿئي اهو پورو ڪر، جيڪو چوڻ ٿا اهو ڪر مون کي ماري وجهندا ڙي. ڪيان ٿو ڪارو منهن ڇا ڪيان، جيئن چوندا ائين ڪندس ڙي، واعدو ڪيو اٿم بس واعدو ڪيو اٿم واعدو. هو هو ها ها هيا. اک لڙي بدوبدي، موقع ملي ڪدي ڪدي، ڪل نئين ڪسي ني ويکي، مزا لئي اڄ دا، آ آ آ. اک لڙي بدوبدي، موقع ملي ڪدي ڪدي، ڪل نئين ڪسي ني ويکي، مزا لئي اڄ دا. آ آ اک لڙي بدوبدي، موقع ملي ڪدي ڪدي. بس ٿڪجي پيو آهيان، هاڻي ڪجهه نه ٻڌائيندومانء. ٻٽالا مهانگا، سبزي مهانگي ۽ تون اڌڙ ڪلام ٻڌائيندين، توکي ٻڌائڻو پوندو، توکي ٻڌائڻو پوندو، هاڻي انڊيا جو ڪلام ٻڌائڻو پوندو، ڇا ٻڌائڻو پوندو؟ انڊيا جو ڪلام، انڊيا جو ڪلام. انڊيا جو ڪلام سمجهئي انڊيا جو ڪلام ٻڌاء ها. ڪڪو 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 چولي ڪي پيڇي ڪيا هي چولي ڪي پيڇي چنري ڪي نيچي ڪيا هي چنري ڪي نيچي هو چولي مين دل هي ميرا چنري مين دل هي ميرا يي دل مين دونگي ميري يار ڪو يار ڪو. جيترو مون کي بڇڙو ڪرڻو هئي ڪئي. هاڻي ڏسجانء تنهنجو حشر ڇا ڪندس. اهڙي توکي مڪ ناسون واري هڻندم. اڳيان پويان ڦاٽي پوندين گڏهه جا پڇ کول مون کي. وٽالا مهانگا، سبزي مهانگي، ڪتي جا پڇ ٻڌل هين، پوء به کٽڪو ٿو ڪرين، توسان اهو حشر ڪبو، جو توکي ماڪوڙا بڇائبا نڪ جي ذريعي. پير منهنجا هٿ کول، پوء خبر پئجي ويندي توکي ته تون ڇا مون کي بڇائيندين، هان؟ ڇا بڇائيندين تون مون کي؟ هٿ کول، هٿ، هٿ کول، چوان ٿو هٿ کول منهنجو. گهوڙا ڙي، هٿ کولبا تنهنجا، ضرور کولبا، ٻٽالا مهانگا، سبزي مهانگي، پوء به تنهنجا هٿ کولبا، ضرور کولبا، توکي چيڪ ڪبو ته تون هٿ کولڻ کان پوء ڇا ٿو ڪرين، هان؟ ائين پٽ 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 ڇشنا! کوليو وڃي هن گلابي گڏهه کي ته خبر پئي ته ڇا ٿو ڪري. سبزي مهانگي، ٻٽالا مهانگا، ڪڪڙ کي ته باهه لڳي وئي آ. آخري قسط ڏسڻ نه وساريندا.